السلام عليكم. Good evening for some of you. Good morning for some of you. Depending كل واحد وين راهو. الله يحفظكم جميعا. Comme vous savez, Algerian Competences Abroad يعني has organized what we call webinar WAST 2023 starting from April to July 1st. And I think we are in the fourth webinar. Fourth webinar. Monsieur Professor Mahyedin Joudi will give us today a very important, very interesting presentation titled "Fonctionnement et utilisation de ChatGPT." Okay, c'est c'est un sujet d'actualité. Après des études universitaires aux universités de Stef et de Constantine, Mahyedin Joudi a obtenu son doctorat de l'université de Nancy 1 en France en 1991. S'il vous plaît, le microphone. Son sujet de thèse portait sur le décodage acoustico-phonétique et la reconnaissance automatique de la parole continue en arabe standard et en contexte multilocuteur. Depuis, Monsieur Mahyedin est enseignant chercheur en informatique à l'université de Poitiers en France, toujours. Il est membre du laboratoire de recherche TECNE, Technologie numérique pour l'éducation. Ces thématiques de recherche tournent autour du e-learning, les learning analytics, d'analyse des sentiments, very interesting, la maîtrise de l'information scientifique et la qualité dans l'enseignement supérieur. Ces enseignements portent sur la gestion des données en essais cliniques, la validation des systèmes informatisés, le management de la qualité, l'usage du numérique, les bases de données et les technologies du web. Il est par ailleurs référent HAL du laboratoire TECNE, ambassadeur de l'enseignement hybride de la faculté des sciences de l'Université de Poitiers et membre du projet de la fondation MAIF, Digital Practices Awareness, en vue de la création d'une application sur la perception et la prédiction de pratiques numériques juvéniles et du groupe de travail sur le Learning Analytics. Et il est responsable enseignement des outils des compétences transversales numériques. Et pour terminer, il est aussi webmaster et administrateur de plusieurs systèmes de gestion de contenu et de plateformes e-learning. Il collabore avec plusieurs universités algériennes dans l'organisation des manifestations scientifiques comme celle-ci. L'enseignement en post-graduation et la participation à des projets de recherche. Il est le fondateur et le principal animateur du réseau Alcinet des scientifiques algériens, qui est le réseau Alcinet. Alors, j'aimerais bien, avant que M. Mahyedin commence, si quelqu'un veut participer, veut avoir une attestation à la fin, yani qu'on a une participation au shahadat al-hudur, de participation de attestation de participation, il est demandé à poser au moins une question sur le chat. Vous avez un Zoom, un chat, vous posez au moins une question et de remplir le formulaire de demande juste après le webinaire. Bon, je vais, après avoir fini, je vous envoie le lien du formulaire de demande d'attestation. OK? Vous ne remplissez qu'une seule fois, le formulaire. Bien sûr, une dernière instruction. Vous mettez le nom de l'université ou l'institution seulement. OK? On n'a pas besoin d'adresse. Ou là du département ou la faculté, juste l'université
une institution. Ok. Et je vous donnerai aussi un autre lien de pour les prochains webinaires. Ok. Merci beaucoup, Monsieur Mahidine. Vous avez 45 minutes. J'espère que vous serez on time pour laisser le temps à des questions pour un tel sujet. J'imagine il y aura beaucoup de questions là-dessus. Merci beaucoup. Monsieur Mahidine, vous pouvez commencer. بسم الله والصلاة والسلام على رسول الله. في إطار سلسلة ندوات عبر الإنترنت في العلوم والتكنولوجيا التي تقدمها منصة الكفاءات الجزائرية بالخارج، أقدم لكم هذا الندوة المتواضعة حول الاستعمالات وتشغيل الشات جي بي تي. ولتقديم هذا العرض أحاول أن أستعمل هذا خطة العرض الآتية: تقديم في البداية مفاهيم أساسية حول الذكاء الاصطناعي، بعدها أقدم تقنية الشات بوت، لأعرج على الشركة أوبن أي مؤسسة الشات جي بي تي وتقديم عرض مفصل حول هذه التقنية، وبعد نتطرق إلى استخدام الشات جي بي تي وفئات المستخدمين لهذه التقنية، ثم نعرج حول المزايا والقيود التي يوفرها هذا التطبيق، ونتطرق ولو بإيجاز حول المستقبل والتطبيقات المنافسة لشات جي بي تي، وفي الأخير ألمح إلى ماذا يوجد حول اللوائح والقوانين التي تستجيب اتخاذها في إطار استعمال تطبيقات الذكاء الاصطناعي، وأختتم ذلك بتقديم قليل من المراجع التي استعملتها في تحضير هذه الندوة. بسرعة، التعريف الذكاء الاصطناعي هو يعني باختصار محاولة جلب الذكاء البشري للآلات، ويهدف ذلك الذكاء الاصطناعي إلى اكتساب واحدة أو أكثر من القدرات البشرية، من بين الحفظ، الفهم، التواصل، الاستدلال، التكيف أو التعلم. تعلم الآلة، وهو مجموعة فرعية من الذكاء الاصطناعي التي يساعد أجهزة الحاسوب على التعلم والتصرف مثل البشر، مع تحسين التعلم الذاتي بمرور الوقت. يقصد بالآلة هنا هي عبارة عن خوارزمية تحلل حجماً كبيراً من البيانات، لا يستطيع الإنسان إدارتها من أجل تحديد أنماط معين. وفي هذا السياق يوجد ما يعرف بالتعلم العميق، وهو نوع من التعلم الآلي أو تعلم الآلة، يتكون من مجموعة خوارزميات التي تحاكي الشبكات العصبية للدماغ البشري، أو ما يسمى بالريزو نيورون. في التعلم الآلة تتعلم من تلقاء نفسها، ولكن على مراحل أو ما يسمى بالطبقات. سيعتمد عمق النموذج على عدد الطبقات، وهنا أشير إلى طبقة الدخول وطبقة الخروج، وهي النتيجة، وطبقتين داخليتين في العرض الذي هو أمامكم، ولذلك سمي بالتعلم العميق. هناك نوعان من التعلم: التعلم المراقب، لابرونتيساج سوبرفيزي،
ومهمة التعلم المراقب التي تتكون من تعلم وظيفة التنبؤ من الأمثلة المشروحة. إذا كان المتغير كمي فيسمى ذلك بالانحدار، وإذا كان المتغير نوعي يسمى ذلك التصنيف. ومن معروف من الدارسين للرياضيات ما هو معروف بالانحدار أو لا ريغريسيون لينير، يحاول من مجموعة نقاط إيجاد الخط الذي يمثل أحسن تمثيل لمجموعة النقاط في الجدول. ولهذا لاستعمال التعلم المراقب هناك عدة طرق يمكن أن نستعملها، ومن هذه الطرق هو الأساس في الذكاء الاصطناعي هو استعمال كمية كبيرة من المعلومات التي نخزنها في قاعدة بيانات أو ما يسمى بالداتا سيت. والإشكالية التعلم المراقب هو كيف من هذه المجموعة الكبيرة من البيانات يمكن أن نجد نوع من الدالة التي تؤسس للعلاقة بين X و Y. C'est-à-dire avec un ensemble très important de données X vers Y, l'objectif c'est essentiellement de trouver la fonction qui relie X à Y. ولهذا نستعمل عدة طرق مستعملة معروفة في ميدان الذكاء الاصطناعي، وهو استعمال شبكات الشبكة كما يقال الشبكة العصبية، وكذلك خوارزمية الكأنن أو ما معرفة بكأقرب جار، وكذلك خوارزمية شجرة القرار زاربر دو ديسيزيون أو الالغوريتم بايزيا نايف المصنف البايزي الساجد. هذه نوع من الطرق نستعملها في التعلم المراقب. فيما يخص التعلم الغير مراقب، هناك يعني الآلة أو الخوارزمية التعلم الغير مراقب تحاول الآلة أن تستخدم في نفس السياق عدد كبير من البيانات، ولكن تخلق الآلة لنفسها الإجابات من خلال تحليل البيانات وتصنيفها، ويتم بذلك التعلم الآلي بشكل مستقل تماما باستخدام معايير تستعملها الآلة لنفسها. ويطبق هذا التعليم الغير مراقب في مجالات وين النتيجة 100% ليست ضرورية، وبالتالي نجد طريقة التعلم الغير مراقب مستعملة كثيرا في ميادين التعرف الآلي على الكلام لا ريكونيسونس فوكال ولا ريكونيسونس دو لا بارول. Et c'est d'ailleurs l'apprentissage non supervisé, التعلم المراقب المستعمل في تطبيق سيري في الايفون في الابل، وكذلك في تطبيق أليكسا المعروف الاسيستون تاع امازون. نأتي وتلاحظ أنني أتقدم تدريجيا من الأكبر إلى الأقل كبرا من العام إلى الخاص لأتطرق إلى التعلم المعزز أو لابرونتيساج بار رونفورسمون. التعلم المعزز يقوم على قرار معروف في ميدان الإعلام الآلي والرياضيات، وهو ce qu'on appelle le processus de décision markovien.
عملية اتخاذ القرار الماركوفي، وهو في الحقيقة نموذج عشوائي حيث تكون نتائج تصرفات الوكيل العشوائية بمعنى ستوكاستيك والياتوار. يجب أن يتعلم الوكيل تحقيق هدف في بيئة غير مؤكدة، ومن المحتمل أن تكون معقدة ومعقدة جدا. ولكن الوكيل يعمل بالطريقة التالية، أنه في كل مرة يحاول يتطرق من نقطة إلى نقطة باعتماد نظام المكافأة أو العقوبة. والهدف من تحسين عمل هذا الوكيل هو في الحقيقة نحاول في النهاية تعظيم المكافآت، دونك ماكسيميزي لي ريكومبونس اي دونك مينيميزي اون كيلكو سورت لي بينيسيون. وبالتالي مادام انه هو يسميوه ماركوفيان ستوكاستيك، يبدأ العميل بمحاولات عشوائية تماما وينتهي بتكتيكات معقدة للغاية، يخرج في كل مرة أقوى مما كان عليه من قبل. ومن بين يعني الطرق اللي يستعملوها في التعلم المعزز هي المعروف عند الرياضيين والإعلاميين بما يسمى البرمجة الديناميكية ولا بروغراماسيون ديناميك او بيان لا ميثود دو مونتي كارلو. اي في هذه الحالة الوكيل يعمل لنفسه بدون تطرق الإنسان لكيفية تعزيز الكفاءات. إذا كان هناك تدخل بشري في الوكيل لإعطاه طريقة معينة، هنا نصبح في التعلم المعزز اللي يسمى اللي يضاف له التعليق البشري. سي لابرونتيساج بار رونفورسمون افيك ريتراكسيون هيومان. وهذه هي الطريقة التي يستعملها لو شات بوت جي بي تي 3 في طريقة تعلمه لما كان يتعلمه من لإمكانه في حل وإجابة مسائل البشر. ما هي تقنية الشات بوت؟ الشات بوت هي في الحقيقة كلمة مكونة من كلمتين. القسم الأول شات معناتها بالإنجليزية دردشة، وبوت هي نهاية كلمة روبوت روبو، وبالتالي أسسنا كلمة شات بوت بالفرنسية يسمى هذا التكوين يسميه لمو فاليز pour construire des mots à partir d'un certain nombre de mots existants. يعرف القاموس أوكسفورد الشات بوت بأنه برنامج كمبيوتر مصمم لمحاكاة المحادثة مع المستخدمين البشر وخاصة على الإنترنت. دونك روبوت الدردشة شات بوت. برامج هذه البرامج نوع الشات بوت هي مدمجة في مجالات وفي برامج وفي أنظمة متعددة مستعملة خصيصا لخدمة العملاء في التسويق، في الشراء والبيع، في الحصول على المعلومة بصفة عامة. وقد انتشرت هذه التطبيقات القائمة على تقنية الشات بوت في العديد من الشركات والمواقع الإلكترونية التي تعتمد خصيصا على الاتصال والمعلومة كمادة خامة في استعمالها، وأخص بالذكر لا الحصر فيسبوك، تويتر، تيليجرام وغيرها. ومن بين هذه التقنيات ومن بين هذه التطبيقات نوع الشات بوت
نجد موضوع تدخل لنا اليوم وهو أعيد ومن بين التطبيقات نوع الشات بوت المعروفة والتي عنونت ندوتنا اليوم هذا المداخلة هو الشات جي بي تي الذي طورته شركة أوبن آي الأمريكية. كلمة وجيزة عن شركة أوبن آي، شركة حديثة النشأة أسست في سنة 2015 في نهاية 2015 من طرف أعضاء كبيرين ولكن في الأخص إيلون ماسك وسام ألتمان وأعضاء آخرين. للإشارة إيلون ماسك هو حاليا المدير التنفيذي والمدير العام لشركة تسلا لتسويق السيارات الكهربائية، وقد حازت شركته أيضا منذ مدة على موقع تويتر. في مارس 2019 تحولت الجمعية اللي كانت على أساس أنها جمعية غير ربحية، تحولت إلى شركة ذات أرباح محدودة، وذلك لجلب رأس المال. وبهذه الطريقة حددوا الأرباح بأنه واحد ما يقدرش يربح أكثر من 100 مرة ضعف قيمة الاستثمارات التي أقامها. القفزة النوعية حاليا قيمة أوبن آي تعادل أو تفوق 29 مليار دولار في شركة أسست في 2015. الممول الرئيسي والأساسي لهذه الشركة هو مايكروسوفت الذي خص مليار دولار في 2019، وحاليا قدم 10 ملايير دولار للشركة أوبن آي، وفي المقابل رايح مايكروسوفت يستعمل هذه التقنية في كل برامج مايكروسوفت المعروفة. ومن بين البرامج والمنتجات شركة أوبن آي جي بي تي 2.3.3.5.4 وكذلك دال، وخاصة وما يخصنا هو الشات جي بي تي. ولو أنه الشات جي بي تي أصلا يستعمل الجي بي تي 3 ولا 3.5 ولا 4 ليعمل بطريقة سلسة. شات جي بي تي، أنا راح أحاول أتكلم خاصة على الشات جي بي تي 3، وأتطرق بعدها إلى ولو بكلمة وجيزة حول النسخة الرابعة من شات جي بي تي. شات جي بي تي إذن هو كلمة مكونة من كلمتين هي شات وجي بي تي. شات تكلمنا عليها وقلنا باللي معناتها الدردشة، وبقى لنا جي بي تي. جي بي تي بور جينيراتيف بري ترينيد ترانسفورمر أو ترانسفورماتر جينيراتيف بري انتريني، بالعربية محول توليدي مسبق التدريب. معناتها أنه هذا التكنولوجيا الترانسفورماتور جينيراتيف بري انتريني يستعملوا كما قلت التعليم العميق التعليم المعزز بتدخل انساني لاضافه ولتحسين المردود الوكيل. إذن شات جي بي تي هو في الحقيقة وكيل تواصل يستعمل تقنية جي بي تي 3.5
مختص في الدردشة والحوار مع الأشخاص. يسمح الشات جي بي تي بالحوار مع المستخدم الإنترنت والإجابة بالتفصيل على الأسئلة المطروحة في كل المجالات. يتذكر جميع الأسئلة التي تم طرحها من قبل أثناء الحوار الذي كان يدور كما كان يدور حول بين شخصين. كما يسمح للمستخدم بتصحيحه إذا ارتكب أخطاء والاعتذار على الأخطاء الذي يكون قد ارتكبها من قبل. من خاصيات أو ميزات الشات جي بي تي 3 أنه منذ صدور النسخة يوم 30 نوفمبر 2022 أصبح له صدى واسع في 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 الإعلام ولقى استقبال يعني بطريقة إيجابية بشكل عام. متوفر في جل اللغات العالم ومدام الوقت يناسب حتى في اللغة العربية والفرنسية فهو موجود وقادر على فهم أسئلة المستخدمين والإجابة عليها بلغة قريبة جدا من لغة الإنسان. حاليا السؤال الذي يطرح هل شات جي بي تي هذا يعني اقترب من وصول الى ما يسمى باختبار تورينج امي او بوين ان تيست كون ابل لو تيست دو تورينج اي سا دات دو 1950 اي كي يحاول منه انه عندما شخص يتكلم مع آلة ولا مع شخص إذا ما قدرش الشخص هذا يقول لهذه آلة وهذا شخص فمعناتها الآلة هذه راهي أصبحت قريبة جدا من الإنسان وبالتالي أصبحت ذكية. للوصول والاشتراك في شات جي بي تي 3 هو يعني مجاني، يتطلب فقط فتح حساب على موقع الشركة OpenAI على العنوان المطروح أمامكم، وبالتالي حتى بإمكانكم فتح حساب بعنوان مثلا جوجل ولا أي عنوان آخر. يعني تقنيا كيف يعمل الشات جي بي تي؟ هو في الحقيقة الركيزة الأساسية هي عمدتين زوج أعمدة ليتركز عليها الشات جي بي تي. أولا اللغة، نموذج اللغة سكون أفل موديل لينغويستيك. النموذج اللغوي هذا تم تدريب شات جي بي تي على حوالي 500 مليار كلمة في لغات العالم المتعددة، وبالتالي فهو يعتبر من هذه الناحية من ناحية النموذج اللغوي يعتبر كموسوعة تتضمن عددا كبيرا من الإشارات إلى العالم الحقيقي من معلومات، بالإضافة إلى المعلومات حول اللغة اللي كنا نعرفها قبل بديكسيونير دي نو كوما. هو يعتبر ثاني موسوعة من ناحية الديكسيونير دي نو بروبر، يعرف الأشخاص والمدن والأزمات وكل ما يدور حول العالم من معلومات حقيقية. هذا العمود الأول. العمود الثاني الذي يتركز عليه الشات جي بي تي هو ما يسمى بالنموذج التعلم التحاوري. احنا قلنا قبل يتكلم على كلمة ترانسفورمر، أي يستخدم التعلم العميق لفهم وتوليد اللغة الطبيعية، وبالتالي يستخدم الشبكة العصبية للنيورون من لإمكانه من شرح النصوص و تكوين جمل تضاهي الجمل التي يؤسسها إنسان أو شخص بشري.
ويسمح بتعزيز تماسك النص الذي تم إنشاؤه وفي محاولة ولو أنها تقديرية نسبية تجنب الأكاذيب. كنا تكلمنا قبل على الطريقة اللي يستعملها وهي استعمال البشر لتحسين مردود ومردودية الشات جي بي تي. وقامت شركة أوبن آي بدعوة مدربين بشريين لتحسين أداء البرامج في تعلم المعزز. يلتقي نموذج محادثات يلعب فيها المدربون كل الدورين، يعني من جهة مستخدم كليون ومن جهة مساعد الذكاء الاصطناعي. وفي مرحلة التعزيز يقوم البشر بتقديم نموذج من المحادثات السابقة يستعملها في تصنيف هذه المحادثات حتى يكون تدريب البرنامج بطريقة أحسن. من بين الاستعمالات والاستخدامات المهمة التي نجدها والتي وفرتها شركة أوبن آي هي البحث في المعلومة، كما كنا نبحث مع محرك جوجل مثلا الذي يعطي لنا إجابات كبيرة وكبيرة جدا مصنفة بترتيب تنازلي من حيث الصلة، ولو أن الترتيب ليس يعني في الحقيقة هو ما يبحث عليه الإنسان شخصيا، ولكن هو شات جي بي تي يحاول يعطيك إجابة واحدة من أحسن الإجابات التي يمكن أن نجدها. هو في الحقيقة ثاني مصحح إملائي ونحوي كالمصححات الموجودة في برامج الكتابة. هو أيضا يقوم بالترجمة من لغة إلى لغة. هو وفي الحقيقة لب الاستعمال هو المحادثة المقنعة لتقديم إجابات دقيقة ومفيدة بطريقة السؤال جواب. يمكن ثاني لشات جي بي تي توليد النص لا جينيراسيون دو تيكست، وذلك تعطي له مثلا سياق وتعطي له موضوع وهو يكتب لك نص على هذا الموضوع، خطاب، طلب وظيفه، ما على باليش انا، كتابه سي في، إنشاء ملخصات لمقال، كتابة مقال علمي، الإجابة على أسئلة في مجال أو في آخر. وهذا يعتبر يعني قفزة نوعية وجديدة بمقارنة مع كان موجود من قبل في الترجمة الآلية أو في التصحيح الإملائي أو في البحث على المعلومة. يقوم كذلك شات جي بي تي بما يسمى بتحليل المشاعر sentiment analysis أو ما يعرف بميدان بحث وهو opinion mining، أي محاولة تحليل المشاعر لمعرفة ما إذا كان هذا الإحساس أو sentiment هو سلبي أو إيجابي في موضوع أو في آخر. و مدام أنا من أساتذة الإعلام الآلي، يحاول ويستطيع شات جي بي تي لكتابة برامج وتحليل وحل مسائل علمية بطريقة الإعلام الآلي في أي لغة من اللغات المعروفة في الإعلام الآلي، وتقريبا إذا أعطينا له كل المعلومات تقريبا بدون خطأ. من بين يعني فئات المستعملين حاليا ويعني والتطبيق جديد وجديد جدا
نجد في رأس هذا الفئة من المستخدمين هم الطلبة. الطلبة لأنهم هم دائما في ميدان البحث عن المعلومة، فبالتالي وجدوا ظلتهم لأنهم يسألوا السؤال ويعطيهم الإجابة. وكذلك نحن أساتذة وباحثين نستعمله في كثير، أولا حتى ندقق المعلومة تاعنا، أو حتى يعني نحاول أن نجد طريقة جديدة للتعليم، لأنه يعني الشات جي بي تي هو موجود وراه هنا وما نقدروش نعملو بغيره، وبالتالي احنا بدينا نفكروا في كيفية التدريس باستعمال الشات جي بي تي. يعني في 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 الميادين العامة الاستعمالات الكثيرة تاع كتابة الرسائل الإلكترونية والترجمة والتقارير، هذه يعني مستعملة وكثيرة الاستعمال. وبالتالي ولكن حتى ولو راه يقترب يعني نوعا ما من اختبار تيورينغ، انه ما زالت النتائج شوية لتحسين النتائج يجب علينا اولا ان صياغة الأسئلة بوضوح وبوضوح تام، وضع الأسئلة في سياقها المحدد، طلب المساعدة لتوضيح الأسئلة، وتقديم يعني أمثلة ملموسة لتحديد التوقعات بشكل أفضل. وفي هذا يعني السياق وفي استعمال شات جي بي تي في التعليم، يعني هو في الحقيقة يوفر بطريقة تفاعلية وترفيهية، يوفر مساعدة في الوقت الفعلي والردود الفعل الفورية للطلاب، يعني السرعة الفائقة في الإجابة على الأسئلة راح يخلي الوقت كبير للناس باش تفهم، دونك مما يساعدهم على فهم المفاهيم بشكل أسرع وأكثر فعالية. لذلك من الضروري معرفة كيفية التعلم على استخدام هذا التطبيق وكيفية استعماله في التعلم. وحاليا يعني بدأت أبحاث حول دراسة استعمالات الشات جي بي تي في التقييم وفي محاربة الغش، في التدريس باستعمال الخبرة وتقديم الخبرة المدرس في تحسين أداء الشات جي بي تي، يعني في إطار هذا الزخم العالي والسريع جدا لهذا الشات جي بي تي، كاين هناك من يقول أنها يعني نسبة فرصة يجب اغتنامها لتحسين التعلم وتحسين التعليم بشات جي بي تي. وبالتالي لازم نغير طريقتنا للتعليم وليس منع التعليم، منع استعمال الشات جي بي تي، يعني من غير المعقول ومن المستحيل حظر الشات جي بي تي في التعليم، إلا إذا كان في الأساس دولة تمنع استعماله كاملا في البلد. أعطيكم أمثلة صغيرة ولا أتطرق لها يعني بالتفصيل. أنا أدرس تقديم درس في قاعدة البيانات لباز دو دوني، وهنا عندي ما يسمى بالجبر العلائقي، الجبر الراسيونال دون باز دو دوني سور لي فيلم لي زاكتور الافلام والممثلين. ف من فوق ها اعطيت له المعلومات وقلت له ها هي قاعده البيانات وما وخاصيتها، وقلت له سؤال، اعطيني سؤال قائمه الافلام الجزائريه. ف
فكتب لي اعطاني بطريقة الجبر العلائقي للجبر الريلاسيونيل لا فورمولاسيون اكزاكت نتاع لا كيستيون اي اليتي كوريكت. دوزيام اكزامبل سؤال درس ثاني في لغة من لغات اللي قليل من الناس يعرفوها هي لغة الأدب، وفي إدارة تدريس الخوارزميات أعطيت له سؤال، قلت له لتكن الشجرة الثنائية سكونا فالي زاربر بينار، قلت له أعطيني جميع عقود الشجرة المعروفة بهيكل بياناتها، أعطيت له يعني لا ستركتور دو دوني دو لاربر بينار، وقلت له ليستي موا لي نو دو لاربر كوني، دونك اعطاني لا ليست افيك لا ستركتور دو دوني، دونك لاربر كي بيرمي دونك دافيشي لاربر بينار. من بين نقاط القوة والإمكانيات، وأحاول أن أجيز ذلك، هي القدرة على إنشاء نص طبيعي المرونة في المهام، قدر هائل من المعرفة ومتعدد اللغات، سرعة في الاستجابات، وكذلك التكلفة المنخفضة. من بين الحدود والسلبيات الموجودة هو أنه ليس شات جي بي تي لا يعمل في شبكة مفتوحة، يعني هو مش مفتوح على الإنترنت، وبالتالي أنا سألته أسئلة لأنه معلوماته شات جي بي تي 3.5 آخر معلومة يملكها هو 31 ديسمبر 2021، فكل ما جرى في 2022 وما بعد لا يعرف شيء، فهو لا يعرف أن بيلي أو البابا بنواساز قد مات، ولا يعرف من فاز بكأس العالم 22 في قطر. وعندما سألته سؤال قلت له من فاز بكأس العالم في قطر 22، دا قال لي كأس العالم 22 ستقام، يعني ما زال هو في نهاية 21، دونك ما على بالوش بلي شكون يربح كأس العالم. ومن بين سلبيات ثاني يعني وحدود استعمالات تاعو سيكو، المعلومات اللي عنده هي معلومات وش يقولوا تحتوي على تحيزات، فهو في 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 نفسه انه الرجل التنفيذي لشركه كبيره هو بالاساس رجل ابيض، وان المهام البيتيه تقوم بها بالاساس المراه، وينقص في الحقيقة عدم وجود فهم عميق للسياق، وقد يؤدي هذا إلى ردود غير دقيقة أو غير مناسبة. مازال محدود في فهم السخرية والفكاهة، ولو أنه أنا سألته وقلت له أعطيني أحكي لي نكتة جزائرية، فأحكى لي نكتة ومن بعد قلت له هذه النكتة ما لم تضحكني أبدا، فقال لي عذرا سأحاول أن أعطيك نكتة أخرى جد مضحكة. من بين يعني الحدود والسلبيات أنه هو حتى أخلى نوع من السلبيات تاع الأشخاص، يعني في الحقيقة هو عوض أن يقول لا أعلم، ولو يعني في مرات يجاوب يقول لا أعلم، ولكن في مرات عوض أن يقول لا أعلم يكذب. فاستقصيته يعني أنا في زعته سؤال وهو مذكور، قلت من هو محي الدين جودي؟ قال لي محي الدين جودي عالم دين وفقيه مسلم من الجزائر، ولد في سنة 1941 وبدأ يعني بالعامية نتاعنا بدأ يخرط، ف جاب يعني صحيح بلي اني جزائري وبلي اني مسلم ولكن جل المعلومات خاطئه يعني. ومادام مايكروسوفت استعملت ضخت 10 ملايير في
في شركة أوبن أي حتى يكون عندها لها إمكانية استعمال هذا التقنية جي بي تي 3 أو جي بي تي 3.5 ومن بعدها 4. فطرحت نفس السؤال لمحرك بحث مايكروسوفت هو بينج اللي يستعمل الذكاء الاصطناعي في تطبيق يسميه الكوبيلوت. فقلت له من هو محي الدين جودي؟ فجاب لي يعني سؤال ولو وجيز جدا، ولكن قال لك بروفيسور اون سيونس اون انفورماتيك دو تكنولوجي دو لابرونتيساج على لونيفرسيتي دو فرنسا اي ترافاي سور لاناليز دو لابرونتيساج لو اي ليرنينغ. ولو يعني معلومات وجيزه، ولكن على الاقل يعني اصح بكثير مما اعطاه لي الشات جي بي تي. من 3.5 الى جي بي تي 4، والقفزه النوعيه اللي صارت يوم 14 مارس بصدور النسخه جي بي تي 4 اللي تعتمد على 100,000 مليار معلومه. يعني هاك شوف في الرسم البياني عدد المعلومات المستعمله في جي بي تي 3 وعدد المعلومات المستعمله في جي بي تي 4، يعني بمقارنه حتى يصعب المقارنة فيها. يحتوي جي بي 4 على حوالي 100 تريليون و 100,000 مليار معلومة، وقادر على بغض النظر على أنه يستعمل معلومات تفوق بكثير عدد معلومات بيتا 3، فأنه يستعمل الفيديو والصور والأصوات والصياغة الرياضية وليس إلا النص. وبالتالي يمكن له أن يكتب فيلم، أن يجنري فيلم بأشخاص افتراضيين. هناك نوع من المعلومات والأرقام ومنها القياسية لنرى القفزة النوعية اللي قام بها الشات جي بي تي مقارنة بتطبيقات أخرى. وهناك نتكلم حاليا على حوالي 1,000 بديل، ولو أنه البديل ما هوش كلمة يعني صحيحة، لأنه نوع من البرامج أوبن آي هي اللي أسستهم، وآخرين من البدائل ليسوا مختصين كما هو مختص شات جي بي تي، ولكن باش نقول بلي نسميهم هذه أنظمة الذكاء الاصطناعي. أنا ذكرت 20 وأكتفي بذلك، وأعرج قليلا ليسمح لي الرئيس لأتكلم على مشكل القوانين في الاستعمالات البرامج الذكاء الاصطناعي. حاليا البرامج ليس هناك قانون خاص، حاليا نستعمل قوانين التي تخص الأنظمة المعلوماتية، وبالتالي مثلا في أوروبا نستعمل السيستم ريغلومونتاري اللي مسمى بالار جي بي دي، ولكن مازال هناك ما كانش قوانين خاصة بالذكاء الاصطناعي. ولو أنه حاليا في 28 مارس مجموعة من الخبراء قالوا لماذا لا نطلب من الحكومات التدخل لوضع توقف لمدة 6 أشهر في تطوير معلومات الذكاء الاصطناعي، لنحاول أن نضع نوع من الأسئلة الوجيهة التي يقودنا لها تطور الذكاء الاصطناعي. ومن بين هال الخبراء إيلون موسك المؤسس الذي خرج بعدها من أوبن آي، إيلون موسك، وكذلك الأخ محمد العماد المستق اللي قليل يتكلم عليه، وهو في الحقيقة من بنغلاديش، ولد في الأردن وهو حاليا في إنجلترا، مؤسس شركة ستابيليتي آي، وكذلك أعضاء من
مخبر الذكاء الاصطناعي لجوجل لطلبوا في وثيقة بعثوها لرؤساء الدول والمؤسسات الحكومية والغير الحكومية العالمية، يطلبوا فيها وضع توقيف لمدة 6 شهور في إطار تطوير الإعلام الذكاء الاصطناعي. إلى هنا نهاية، إليكم بعض المصادر التي استعملتها لتحضير لهذه الندوة، والسلام عليكم ورحمة الله. وإليك الخط سيد الرئيس، ومعذرة إذا يعني فقت شوية، زدت شوية في الوقت، ولكن يعذروني الأخوة لأن الموضوع متشابك وطويل، وممكن تكون فرصة أخرى لتطويره والتدقيق في الأقل في مجالات أخرى. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. شكرا شكرا أستاذ محي الدين، والله استمتعنا كثير، ولو كان موضوع غير هذا الموضوع لكن وقفتك قبل عشان نخلي المجال الأسئلة، لكن موضوع قيم يعني يحتاج أكثر من ساعة هذا الوقت، يعني ميريت أكثر. شكرا كثير، شكرا على التوقيت، ولو 5 دقائق يعني حقا عادية. طبعا في أسئلة كثيرة موضوع، وحتى أنا عندي أسئلة ولكن ما راح نسألها، خلي الحاضرين هنا يسألوها. طبعا كما قلت أكثر الحاضرين هنا يكونوا طلبة أساتذة، في تساؤلات كثيرة الموضوع هذا، يعني هو موضوع الساعة، في تخوفات، في آمال كبيرة، في مثلا في خطورات، شيء الخطورات وشيء المصداقية، كثير من الأسئلة جات هنا حول المصداقية، وكما قلت هذا الشسب فيه مواكبة، يعني راح يتواكب مع الأخطاء ومع الوقت تتوقع الأمور هذه تتحسن، ما حتكون بيرفكت يعني، لكن تتحسن مع الوقت. بدون إطالة إن شاء الله أبدأ أعطي بعض الأسئلة، وراح هذا أكثر من ساعة اليوم، زيد شوية دقائق لنطلع الأسئلة الأولى. طبعا السؤال الأول، أعطي الأسئلة اللي ما جاوبت عليها أكثر ممكن. طيب السؤال هنا، كيف يمكن مواجهته، يعني مواجهة الـ HTTP والتعايش معه في عملية التدريس، حيث يمكنه تعويض أي أستاذ، هل هذه ممكن ولا لا أستاذ محي الدين؟ في الحقيقة هي حاليا ومخابر البحث في إطار التعلم والتعليم بالرقمنة، نتساءل حول كيفية أن نطور أو يعني نشخص أو نجدد طرق التعليم باستعمال الChatGPT. أنا قلت في واحد في بعد مدة قلت بلي من المستحيلات منعه، وحاليا كان استعمال كثير، فبالتالي طريقة التعامل معنا كمعلمين كمدرسين كأساتذة هو كما تعلم يعني تعاملنا مع يعني كيف نسميوها لا كالكولاتريس، كما تعاملنا مع الاستعمال تاع الانترنت، كما تعاملنا مع وجود المعلومه في اليوتيوب اكسترا. فبالتالي احنا لازم نتاقلموا، وبالتالي ما لازمش نبقاو ندومونديو مثلا حاليا واحد من الطريقة أنه اكتب لي مثلا مقالة أو اكتب لي تدخل حول موضوع فلاني، هذا راح تعطي الChatGPT يديرولك ويديرولك بطريقة وغالية. حتى كاين يعني مواقع تعطي لك حتى وبالتالي أنا ما عنديش يعني أبونمون في الChatGPT 4، ولكن الChatGPT 4 قال لك حتى يعطي لك حتى المصادر منين جاب. وبالتالي الطريقة تاعنا هي لازم نطلبوا نفس الطلب بطريقة أخرى، وبالتالي إحنا الأساتذة لازم نتعلموا كيف ندرس باستعمال الChatGPT وليس بمنعه. شكرا شكرا. سؤال ثاني في نفس المجال لكن مهم كثير،
وهذا يعني مفيد خاصة للباحثين للشرشور، نوعا ما يصير كما نقولوا بيزي، يعني كان بيزي بايز كل حاجة. السؤال كالتالي: est-ce que l'utilisation du chat GPT dans un travail de recherche peut nuire à l'utilisateur؟ bien sûr qu'il peut nuire. لتذكير أنه كي تطلب الشات جي بي تي يكتب لك مقال علمي في أي اختصاص يكتب لك، ولكن حتى الشات جي بي تي هو أني قلت لك حتى تعلم الإنسان وتعلم حتى سلبيات الإنسان. ذوك كاين أدوات كما كان أدوات لمحاربة الغش، ونتعطي المقال تاعك راهو نسبة الغش تساوي 20 ولا 15 ولا 10%. هنا كاين بدات تخرج ادوات انه تعطي له المقال تاعك يقول لك هذه النسبه انه كتبوا شات جي بي تي تعادل 90%. وبالتالي ما لازمش بيان سور كالبونوير ليتوليزاسيون. الا كان الاستاذ ما راحش يتاقلم يبدا يطلب، يبقى يطلب نفس الطلب كما كان يمدوا قبل ما تجي هذه انظمه الذكاء الاصطناعي، يجيب لك كما كانوا الاخرين يغشوا يجيبوا رابور ولا يجيبوا انتاج تاع واحد دارها في مكان ويجيبها يحطها بالاي تاعه ويبدل غير لاباس دو كارد ويقول اي تاعي. وبالتالي البونوير مي البو اوسي ايدي افير فيت، باسكو هو سرعه تاع الاجابه تخليك تعطيك وقت اكثر لفهم ما تريد ان تفهمه. شكرا شكرا. بالنسبة للنشر العلمي أو السؤال بالإنجليزي: the use of the correction text with ChatGPT allowed by the science is هل هو يعني allowed, is it allowed by the scientific journals because it's very helpful for us، يعني هو حقا مفيد، لكن هل يعني الإديتور جورنال راح يتبين أنه استعمل ChatGPT ولا لا؟ يعني في الحالية نراه في المخابر، ولكن حلول لتعرف باللي المقال مكتوب في شات جي بي تي ولا اي نظام اخر، اي تطبيق اخر في الاعلام الالي بالذكاء الاصطناعي عفوا، هي فيها عندها مده، عندها 5 سنين او اكثر، باش نقول لك باللي في البحث هذه هي هذا التكمله، هذه التكمله عندها في 2016 واحد كتب مقال ب بروبوت شات بوت ولا وبعثوا ال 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 يعني المجلة، وقبلت المجلة قبل هذاك المقال قبل على أساس أنه قد يعني مقال علمي كتبه إنسان. ومن بعد داروا عليه ضجة كبيرة باللي حان وقت باللي راحين هذا الروبوت هذا الاصطناعي راح يعوض الأشخاص. وبالتالي ولكن حاليا راح منه والفوق يصعب انك تكتب المقال كاملا وتنشره بلا ما تثق به الجريده. شكرا شكرا استاذ محي الدين. في اسئله راح كلها في فوكس يعني نفس المعنى، يعني peut on utiliser مثلا الChatGPT dans les diagnostics médicaux؟ اولا لحاله هو كما يسمى اسمه شات جي بي تي، دونك هو ما عندوش طريقه الا المحادثه، وبالتالي ما يقدرش اصلا هو يدير دياغنوستيك. ولكن وكاين استعمالات، ولكن اطباء مختصين عندما تستعصى عليه الحاله يقدر يطرح سؤال وشات جي بي تي يجاوبه. قبل في الشات جي بي تي كان الطبيب محتم عليه يسأل سؤال كتابي بالنص. في الشات جي بي تي 4 ممكن تعطي له حتى سكانر ولا تعطي له صور وتسأله سؤال وهو يدرس هذيك الصورة ولا الفيديو ويحاول يعرف المشكل ويجاوبك عليه، ولكن هو ما يديرش دياغنوستيك، هو يتكلم او يبارلو يشاتي مع اون بيرسون هومان، سي سا فوكاسيون، il n'est pas fait pour tout faire, il est fait pour aider, pour discuter
Avant, c'était uniquement en mode texte, mais avec la version 4, vous pouvez lui donner des images et même des vidéos et du texte vocal pour essayer de répondre à la question dans n'importe quel domaine. شكرا. سمح لي كاين بعض الأسئلة هنايا، يعني راح كلها تركز في نقطة واحدة اللي هي تقول لك طبعا لا فيابيليتي، هي طبعا على بالك انه الانسان لو يعطي سؤال وما عندوش خلفيه عليها صعب شويه، في بعض الاحيان ممكن يجي جواب يصدق ولا ما يصدق. لو عنده خلفيه كما مثلا سؤالك اللي سالت على نفسك، فتقدر تعرف ما هي يعني. فسؤال يقول كو بونسي فو لا فيابيليتي دي دوني فورني بار الشات، يعني هل متى نصدقها، متى نكذبها، متى يعني سؤال وجيه. هو في الحقيقه شات جي بي تي كإنسان واحد تربى في بيئة تلقاه يتأثر. شات جي بي تي اللي أسوه عندهم وجهة نظر وعندهم يعني اتجاه، تقدر تقول ديني سياسي أي بغيت، وبالتالي فالإجابة ما لازمش ما تقدرش تكون في ميادين وين العلوم الإنسانية ولا العلوم الاجتماعية ولا العلوم ما تقدرش تكون صحيحة كما في الرياضيات وين يا أبيض يا أسود. في الميادين فيها وجهة نظر، والوجهة نظر اللي مؤسسة على حساب البيانات اللي ما يعني قلت أنا تطرقت وقلت باللي في مفهوم الشات جي بي تي أنه مدير العام تاع شركة كبيرة هو بالأساس رجل أبيض، لانه المعلومات اللي عطات له باللي كانوا بالغالبيه نتاع مديرين المؤسسات الكبرى هما رجال وبوث، وبالتالي يبقى موجه. الاشكاليه ولا الحاجه الايجابيه سيكو حاليا هو يقبل تنقذه، استدير يقبل تصحه. أنا جربته في عدة تروى، يعني شات جي بي تي تروى جربته في عدة مجالات، وكل خطرة منين ما يعطينيش جواب لي أنا ما يقنعني به، ما في الرياضي في الإعلام الآلي خطأ نعاود نصحه، الخطرة الجاية كي نسقسي يعطيني إجابة أكثر إقناع من الجواب الأول. بارك الله فيك. هنا نزيد بعض الأسئلة لو تسمحوا لنا. وإذا كان طبعا في أكثر من 80 سؤال كله ولا أكثر، فلما يعني شاف السؤال وما من جاوبش ولا حاجة، أنا يعني أطلب من أستاذ محي الدين أنه خلينا الإيميل تاعه وإن شاء الله في المستقبل القريب يجاوب عليها. عندي سؤال هنا يا دكتورانت في الجزائر أو دكتور الجزائر ولا برا تدرس، تقول طبعا هذا سؤال خاص. Merci pour cette excellente présentation. Ma question, je veux savoir la différence entre deep learning et les réseaux des neurones en termes de leur fonction. لا في الحقيقة هذه أنا الموضوع أنا خرجنا شوية على الموضوع وأنا حبذا لو يعني في إطار الندوات ممكن ننظموا ندوة خاصة بالذكاء الاصطناعي ونتطرق بطريقه يعني مدققه، لانه السؤال ممكن نكونوا في مجموعه تاع اختصاص الاعلام الالي نجاوب بدقه، ولكن انا نخلي لها الايميل ونقدر نجاوبها بطريقه ان شاء الله، لانه الناس اللي اليوم ندخل في دي كونسيديراسيون تري تكنيك يا بوكو جون كي فون دير سي دو شرابيا اي فون ريان كومبروندر. Mais je m'excuse, donc je pourrais répondre facilement par email sans aucun problème, ou par un autre outil, il n'y a aucun problème. Barakallahu fik. طبعا كل أسئلة تاع reinforcement learning خلي هذه أسئلة تكون يعني تسأل على الإيميل لأنه تري scientific. طبعا على reinforcement just بطريقة غير تقنية، إنه وكانت يعني وكانوا يعني ما عجبهمش الحال منظمات إنسانية يعني عارضوا شوية طريقة استعمال أوبن آي للبشر،
فأوبن أي استعملت مجموعة كبيرة من ديجان خاصة يعني شباب في كينيا يعملوا تقريب 20 ساعة في النهار تسلكهم بما قيل ما يعادل 2 دولار للساعة باش يكونوا ويرانفورسيو يديروا الرانفورسمنت هذاك اللي يستعملوا الشات جي بي تي باش يوجه الأسئلة بطريقة يعني إنسانية وبشرية. وبالتالي يعني طريقة هي في الأساس خوارزميات، ولكن شات جي بي تي il a recruté beaucoup de gens. On a parlé du Kenya, mais pas uniquement, dans plusieurs pays du monde, pour justement participer au renforcement humain de l'apprentissage automatique de ChatGPT. Il y a plusieurs questions. C'est la première, Rahim Tchabha, qui est une meilleure fois. هنا سؤال بالنسبة للتشات جي بي تي بالعربية، يعني حقا في البداية كانت الأجوبة بالعربية ضعيفة كثير، تحسن كثير من يمكن الفيرسيون الأخرانية 4 حتى 3.5 يمكن جيدا مقابل. السؤال je voulais dire quelles sont les contributions possibles qu'on peut faire afin qu'il fournisse des réponses améliorées en langue arabe. Quelles sont les contributions possibles؟ يعني كيف أشيت؟ اولا يعني هذا موضوع يعني سؤال وجيه وموضوع يعني يجب علينا احنا كباحثين عرب وجزائريين ان نقوم به، هو ان الوجود اللغه العربيه في الانترنت ضعيف، وبضعفها يكون شات جي بي تي ضعيف في اللغه العربيه. وبالتالي أنا يعني أناشد وأطالب يعني مجموعة الباحثين خاصة الجزائريين في الجزائر خاصة، ولكن احنا نقدر نساعدهم أنه نحاول نكون مكون رقمي للغة في الجزائر. لا لا ليسونسييل نتاع لي سيستيم دانتيليجونس ارتيفيسيال اي سون بازي سور لي داتا سيت، هادو لي غروس باز دو دوني اللي منهم نقدروا لانه خوارزميات الذكاء الاصطناعي هذ لي زالغوريثم هذو يشغل اكزيست، تقدر تجيبهم في اوميسيون دي دومين بيبليك كو سو سوا لو ديب ليرنينغ رانفورسي افيزيب تو سكو فو فولي اي سون ديسپونيبل دون نيمبورت كان لانغاج في البايثون ولا في سي ولا في اي لغه. ولكن المعلومه هي اللي خاصه، المعلومه في اللغويات في الاجتماعيات في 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 في, في, في كما يقولوا في مشاكل الدردشه اكسترا. ما كانش احنا عندنا حتى الجزائريين اللي راهم يخدموا على فيما يعني في مواضيع حساسه اللي تستعمل داتا سيت يروح باش يجرب الخوارزميات تاعو يروح يجيب لي داتا سيت هذو مجموعه البيانات موجودين في بلاصه اخرى. وبالتالي احنا ما نقدروش نطوروا يعني برامج تاعنا بصفه جيده، وثانيا ما نقدروش نمبوزيو المعلومات تاعنا باش يعودوا الناس يستعملوهم. وبالتالي احنا نناشد الناس اللي راهم يعتمد في اي مجال يخص هذا بنك المعلومات يحاولوا ياسوا هذه مجموعه البيانات اللي يقدروا من بعد يخليوها دومين بيبليك ويخليو الناس تستعملها باش تقارن الخوارزميات والا بارك الله فيك. هو هما عموما كل ما يصير حاجه جديده يصيرنا ان ديفي لازم نطوره. كيما تطور حاجه كيما مثلا لي فيروس جاو جدد لازم نطوروا دي فيروس ولا حاجه باش نعود نتفاداو ولا نطوروا كيف يقول نجيب لونتي فيروس تاعهم. فكل حاجه تجي جديده خليك ما ترقدش، لازم يعني تفطن وتجيب لي زوتي بور افرونتي ولا بور ريزيستي ولا كل حاجه. سؤال واحد توقع يكون استاذ يقول لك نعم يقول لك كومبرون لا دانيير كيستيون يا ابري انا حنمد دوك دانيير كيستيون لانه كثيرهم زادوا دي كيستيون هنايا. از ذير اني تول يعني ان اوتي بور فيريفي از التكست جينيريتد باي جي بي تي ولا لا؟ في الحقيقة أنا قريت على يعني أدوات كثيرة مش واحد فريد حاليا، يعني
أدوات متوفرة للعامة مكان ما أنا صراحة أنا قريت على أدوات مجربة وراي في المخابر ولكن دي زوتي غراتوي ولا ليبر أكسي à ma connaissance مازالوا ما كانش مي يا دي زيتود كي اون مونتري كو يقول لك يعطيك لو بورسونتاج بلي و لا بروبابيليتي كو لارتيكل اي تي ريديجي بار جات جي بي تي يقول لك بلي النسبه تاعو بالك 70 ولا 80% actuellement à ma connaissance je dis pas بلي ما كانش à ma connaissance ما كانش ان اكسي غراتوي اي ليبر à ces outils. بارك الله في اخر سؤال ونسمح للجميع اذا كان ما قدرناش نجاوبوا عارفين انه الوقت هذا مفروض ساعة لكن زودنا لنا ربع ساعة لأهمية الموضوع. آخر سؤال يعني مشيت شوية الأمام، هل استعمال الجي بي تي في كتابة مقالات أو النصوص يؤثر سلبا على قدرات ومهارة الباحث أو الكاتب؟ الجواب بديهي، إذا كان راح يكمل يخمم بنفس الطريقة القديمة نعم، لانه يعود يعتمد على آلة باش تكتب له تخدم له خدمة تاعو. اذا كان راح يستعمله في توضيح في اختصار الطريق للوصول الى المعلومة محي الدين you are muted استاذ محي الدين. Monsieur Joudi, vous êtes muté. أسف لما تسمعتش قلت نعم إذا كان اللي يكتب المقالة ينتظر من شات جي بي تي باش يخدم له خدمته راح يأثر على المستوى تاعو. إذا كان راح يستعمل شات جي بي تي مادام هو برنامج ذكي يستعمله بذكاء لوصول إلى المعلومة واختصار المعلومة ويعطي له الوقت أكثر لفهم الشيء اللي راح يبحث عليه سيستفيد أكثر مما يخسر. بارك الله فيك، شكرا أستاذ محي الدين، شكرا للجميع، ونأسف على الأسئلة اللي ما جاوبتش اللي ما جاوب ما قدرناش نجاوبوا عليها. والأستاذ الادمنستراسيون الاداري ممكن يحط لنا الايميل تاع الاستاذ محي الدين. وطبعا خلاصه الكلام انه الشات جي بي تي يساعد وعنده سرعه لكن احنا لازم نكون اذكى من هو الذكاء تاعه. هذا هو، وشكرا للجميع والسلام عليكم.